بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع توبہ ءِ لہتے فضائلانی بابتا انت۔ اے روہی زمین ءِ سرا یک انسانے ہوں نیستیں کہ آ کامل انت۔ الکمال للہ سبحانہ و تعالی، پرچا کہ انسان فرشتہ کرام نہ انت علیہم السلام۔ فرشتہ کرامانی متعلقہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ فرشتہ کرام علیہم السلام اللہ سبحانہ و تعالی نافرمانی نہ کننت، اللہ تبارک و تعالی داتگیں حکمانی نافرمانی نہ کننت، او کننت ہرچی کہ حکم دیگ بنت۔ اللہ سبحانہ و تعالی حکم و اوامرانی سرا عمل کننت۔ تو فرشتہ کرام علیہم السلام اللہ سبحانہ و تعالی اوامرانی سرا عمل کننت۔ انگا رب العالمین سبحانہ و تعالی بلوٹتینا تو اللہ سبحانہ و تعالی انسان فرشتہ کرامانی وڑا کتگ تا علیہم السلام، لیکن رب کریم سبحانہ و تعالی ہمے صفت سرا انسان جوڑ کتگاں۔ انسان چی غلطی بی، گناہ بی، کوتاہی بی، سستی بی، لیکن اللہ بارگاہ توبہ و استغفار کننت، پرچا کہ آ زاناں کہ مئے مہربانیں رب سبحانہ و تعالی غفور الرحیم انت، گناہانی معاف کنوک انت و رحم کنوک انت سبحانہ و تعالی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم توبہ ترغیب داتگ علیہ الصلوۃ والسلام، انچو کہ صحیح مسلم حدیث انت، واجہ گو کہ انگا شما گناہ نہ کت تو اللہ تبارک و تعالی شمارا بارت و دگہ لہتے ہنچیں قوم کاری، آ آئین دستا گناہ بی، پدا آ اللہ بارگاہ توبہ و استغفار کننت، اللہ سبحانہ و تعالی آئینی گناہ بخشی۔ اے حدیث معنی اے نہیں کہ گناہ بکنے، اے حدیث معنی ہمشیں انگا شمے دستا گناہ بی، فوراً اللہ بارگاہ توبہ و استغفار بکنے تاکہ رب العالمین سبحانہ و تعالی شمے توبہ قبول بکنت و شمے گناہ ببخشی سبحانہ و تعالی۔ اللہ سبحانہ و تعالی وتی بندہ دعوت داتگاں قرآن پاک ءِ تہا وتی جنت و وتی مغفرت ءِ نیمگا۔ بلے ہو انچو کہ رب العالمین تبارک و تعالی فرمان انت، والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه، الآية۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی حدیث قدسی تہا ارشاد فرمائنی، صحیح مسلم حدیث، حدیث قدسی ہے۔ رب العالمین ارشاد سبحانہ و تعالی کہ یا عبادی، اے منی بندہاں، انکم تخطئون فی اللیل والنہار، شمے دستا صحب و بیگا غلطی بی، وانا اغفر الذنوب جمیعا، اور ما درستیں گناہاں معاف کناں، فاستغفرونی اغفر لکم، شمے دستا انگا غلطی بی، شمے دستا انگا گناہی بی، منی بارگاہ توبہ و استغفار بکنے، منی نیمگا رجوع بکنے تاکہ ما شمے مغفرت بکناں، شمے گناہاں معاف بکناں اور شمے توبہ قبول بکناں۔ بلکہ اللہ سبحانہ و تعالی ہمک شپ، شپ آخری حصہ آسمان دنیا نازل بی تبارک و تعالی، انچو کہ آئی شان لائق سبحانہ و تعالی، اور رب العالمین سبحانہ و تعالی توار پر جنت۔ اے حدیث صحیح بخاری حدیث ہے۔ استیں چوشیں انسانی دعائے لوٹی ما آئی دعایا قبول بکناں، استیں چوشیں انسانی چیزے لوٹی آئی ما آ چیزا انسانگا بدیاں، آئی مراد ما پورا بکناں، استیں چوشیں انسانے کہ آ منی کرا چی مغفرت دعایا بلوٹی تاکہ ما آئی مغفرتا بکناں، ما آئی گناہاں معاف بکناں، ما آئی ببخشاں۔ اے اللہ تبارک و تعالی مہربانی انت، اے آئی رحمت انت، آئی جود و کرم انت سبحانہ و تعالی۔ و ہمے وڑ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا اے چیز بیان فرمائتگ کہ رب العالمین سبحانہ و تعالی وتی آ بندیاں دوست داریت کہ آ اللہ بارگاہا توبہ و استغفار کننت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی فرماننت، ان اللہ یحب التوابین ویحب المتطہرین۔ باقی انسان عزیزان محترم اے روہ زمین سرا معصوم عن الخطا نیا، انسان دستا غلطی بی، گناہ بی۔ بلے ہو انچو کہ سنن ابن ماجہ حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کل بنی آدم خطاء، ہر یک بنی آدمی اے روہ زمین سرا خطا کار انت۔ اور واجہ ارشاد فرمائنت کہ وخیر الخطائین، بہترین خطا کار کیا؟ التوابون، آ کہ اللہ بارگاہ توبہ و استغفار کننت۔ تو انگا انسان دستا انگا گناہی بی، غلطی بی، اور آئی انگا اللہ بارگاہ رجوع کو، اللہ بارگاہ توبہ و استغفاری کو، اور توبہ شرط و شروط موجود تا، اللہ تبارک و تعالی آئی توبہ قبول کنت۔ انگا حقاً انسان وتی توبہ تہا راست بہ بی۔ ہمینچو رندا انسان دستا گناہ بہ بی، انسان گوں صدق و اخلاص گوما اللہ تبارک و تعالی بارگاہ توبہ و استغفار بلوٹی اور توبہ شرط و شروط موجود بہ با، اللہ تبارک و تعالی آ انسان گناہ معاف کنت، آئی توبہ قبول کنت سبحانہ و تعالی۔ اور بہتر ہمیش انگا انسانی دستا غلطی بی، گناہ بی، تو آ دزماز بگری، دو رکعت بوانی، پدا اللہ بارگاہ توبہ و استغفار بکن۔ بلے انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف حدیث ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت علیہ الصلوۃ والسلام، ہر یک انسانیا انگا یک گناہی ارتکاب کو، آئی دستا انگا یک گناہی بی، پدا آ انسان دزماز بگری اور اللہ بارگاہ دو رکعت بوانی، پدا آئی چہ رند اللہ بارگاہ توبہ و استغفار بکنت، الا غفر اللہ لہ، اللہ تبارک و تعالی مغفرت فرمائنی۔ اللہ آئی گناہ بخشی، آئی معاف کن سبحانہ و تعالی۔ اشی ما بایدیں بزانیں کہ توبہ لہتے شرط و شروط استاں۔ انگا حقاً اے تئی راستیں توبہ، تو وتی توبہ تہا راست صدق و اخلاص گوما تو اللہ بارگاہ توبہ کنگائے، آئی سے شرطاں، بلکیں یک شرطے زیادہ کنگ بی، انچو کہ نی دیمترا انشاءاللہ ما بیان کنی۔ اولی شرط ہمشی کہ انگا انسانی دستا گناہ بی، انسان بایدیں کہ فوراً اے گناہ یل بداں۔ الاقلاع عن الذنب۔ اے مناسب نہیں کہ تو گوشے ما اللہ بارگاہ توبہ و استغفار کنگا، بلے اے تو گناہ مسلسل کنگا نا، تی دستا غلطی بی، گناہ بی، فوراً ایشی یلا بدے، پدا اللہ بارگاہ توبہ و استغفار بکن۔ اولی شرط ہمشی۔ دومی شرط انسان پشومان بی بی کہ انسان دستا اے گناہ بیت، انسان دستا اے غلطی بی۔ حدیث تہا اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد انت، انچو کہ مسند امام احمد، سنن ابن ماجہ حدیث ہے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد انت علیہ الصلوۃ والسلام، الندم توبہ، پشومانی یک توبہ۔ انگا انسان دستا یک غلطی بی، گناہ بی، تو انسان بایدیں پشومان بی بی، پشومانی اظہار بکنت کہ آیا یک عظیم ربی، یک مہربان رب سبحانہ و تعالی نافرمانی کو۔ اے بہرحال توبہ دومی شرطیں۔ سیمی شرط، انسان ہمی چیزے عزم بکنت، ہمی چیزے ارادہ بکنت وتی دل تہا، اے غلطی کہ اے گناہ نی من کو، دیمترا ما اے غلطی ءَ، دیمترا اے گناہ ما پدا نہ کناں۔ اے مہ بی کہ تو غلطی تی دستا بی، گناہ تی دستا بی، لیکن تو اے عزم و اے ارادہ دل تہا داشتا کہ ما دیمترا پدا اے گناہ کناں، نہ۔ ایشیا نہ گوشاں کہ تو تی توبہ تہا راست ئے، بلکہ انگا تی دستا گناہ بی، غلطی بی، ہمی چیزے عزم، ہمی چیزے ارادہ و دل تہا بکن کہ دیمترا مستقبلا ان شاء اللہ العزیز ما اے گناہ نہ کناں۔ اے سے شرطاں بنیادی توبہ۔ اور یک شرطے اضافہ کنگ بی، انگا انسانیا یک گناہ کو اور آ گناہ تعلق یک انسانی حقی گوما انت۔ تو انسان وہدے کہ اللہ بارگاہ توبہ کن، ما گوشیں کہ اے سئیں شرط ہم موجود بباں و چارمی شرط ہم موجود ببی کہ ترا آ انسان حق پدا واپس کنگی۔ عربی تہا گوشنتے رد المظالم۔ انگا تو یک انسانی کرا وام زرتا، ای واما ادا بکن۔ تو انسانی سرا ظلم کتا، برو آئی کرا معافی بلوٹ۔ تو انگا انسانی باپشتا حبر کتا، برو آئی دیما ہمے گپا ظاہر بکن کہ من دستا غلطی بیتا کہ من تی باپشتا حبر کتا۔ اے چارمی شرط کدی موجود بی؟ وہدے کہ انسانا انگا دگہ یک انسانی حقے پر بی، گوشنتے حقوق الآدمیین۔ نی اے شرط اضافہ کنگ بی، حالانکہ توبہ جو معروفیں اور مشہوریں شرطاں آ سیاں فقط۔ اے چارمی ہمے ٹیما اضافہ کنگ بی، ہمے ٹیما کہ موجود بی۔ انگا اے موجود نہ ایں، تو کسی سرا ظلم نہ کتا، تو کسی وامدار نہ ئے، تو کسی باپشتا حبر نہ کتا، ترا انسانانی حق پر نے، گڑا تئی توبہ فقط ہما سئیں معروفیں شرط انت۔ یکے ہمشی کہ تو فوراً آ گناہ یلا بدے، دومی ہمشی کہ پشومان ببی کہ تی دستا اے گناہ بیتا، سیمی ہمشی کہ ہمے چیزے عزم و ہمے ارادہ دل تہا بکن کہ دیمترا تو اے گناہ نہ کنے۔ تو اے بہرحال توبہ صحت شرط و شروط اتاں۔ و آخری ءَ اے مبارکیں حدیث گوما ما وتی مرچیگیں موضوع ءَ ہلاس کننت۔ یک عظیمیں حدیث صحیح مسلم ءَ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے حدیث تہا یک مبارکیں وصف بیان فرمائتگ۔ اللہ سبحانہ و تعالی خوش بی وہدے کہ آئی بندہ آئی بارگاہ توبہ و استغفار کنت، آئی نیمگا رجوع کنت سبحانہ و تعالی نیمگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا چی ارشاد فرمائنی؟ وہدے کہ اے خوشیا بیان کنت، گوشی کہ اللہ سبحانہ و تعالی گیشتر، شدیدتر خوش بی وہدے کہ انسانی آئی بارگاہ توبہ و استغفار کنت، آئی نیمگا رجوع کنت، اگاں آئی دستا غلطی بی بی، آئی گناہی کو، اللہ بارگاہ توبہ و استغفار کنت، تو رب العالمین تبارک و تعالی چہ پیما خوش بی سبحانہ و تعالی۔ پیسلما اے مثال بیان کو، گوشتی انگا شمے تہا یک انسانی کہ آ انسانا وتی سواری ہوں گونے، او ہنچیں پچیں جاگہے بی بی، پٹے گیابانے، انگا اودا آ انسانے سواری کہ آئی سرا انسانا وتی ورگ و چرگ درو لڈتگا، انسان سامان درو ہمے سواری سرا انت، اے سواری انگا چہ انسانا چہ بسدی اور انسان نی مایوس بی، گوشی شے ما کجا بہ پٹاں؟ اے بلاہیں پٹا، اے بلاہیں گیابانا، ایشانی کئے کاری منا دمنی سواریا؟ انسان نی مایوس بی، یک درچکی ساہگی چیرا آرام کنت، مایوس انت، آ نی زان کہ منی اے سواری نی منا نہ رسی۔ پیسلما ارشاد فرمائنت کہ اے ہمے وڑا انت، ہمے حال تہا انت، وہدے کہ چما پچ کاں تو گندی، سبحان اللہ، اشی سواری اشی دیما انت۔ تمامیں سامان و ورگ و چرگ درو اش سرا ہما کہ لڈتگاں، آ ہم درو موجوداں۔ تو اے انسان ہمے سواری ءِ لگام ءَ زیری ءَ کنا مہاڑا، تو چی گوشی؟ شدید ہوش انت نی انسان۔ ہمے شدیدیں خوشی ءِ وجہ چی، چی گوشی؟ گوشی، اللہم انت عبدی و انا ربک۔ تو واجہ ارشاد فرمائیت کہ اخطأ من شدة الفرح، اشیا غلطی کو، چو نہ بلکہ یک بلاہیں غلطی۔ گوشتی کہ یا رب العالمین، تو منی بندے، من تئی رباں۔ بلے واجہ ہم معذور کو اور واجہ اشی عذر بیان کو کہ اخطأ من شدة الفرح، چہ بازیں خوشی وجہ چہ اشیا غلطی کو۔ واجہ نگو کہ کافرے، حالانکہ اشی لفظ انگا تو بچارے یک کفری لفظے، لیکن واجہ نگو کہ کافرے۔ واجہ گو کہ اشیا غلطی کو پرچا کہ اے شدید ہوشا۔ تو شاہد چی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اللہ تبارک و تعالی گیشتر ہوش بی سبحانہ و تعالی وہدے کہ آئی بندہ آئی بارگاہ توبہ و استغفار بکنت، آئی نیمگا رجوع بکن چہ اے انسانا چی۔ ہمشی کہ انی مثال پہ وسلم حدیث روشنائی ہم شمئے خدمتا بیان کو۔ انسانی سواری وتی گون انت، وتی ورگ و چرگ سامانی درو لڈتگ ہمے سواری سرا، گیابانی آئیں، پٹی آئیں، اور اے سواری چہ اشیا چہ سست، مایوس بی اے انسان، گوشی ما کجا برواں اے سواری ء بپٹاں؟ رو یک درچکی ء ساہگی ء چیرا آرام کنت۔ پدا وہدے کہ مایوس انت، نی زاں منا اے سواری منی نہ رسی، چما پچکا گندی کہ سبحان اللہ سواری منی دیما انت، گوں سامان و ورگ و چرگ ہرچی کہ لڈتا درو موجودا، ہمے وتی سواری ء مہارا کہ نا انشاء لگاما زیریت تو چی گوشی؟ شدیدیں خوشی ء وجہ چی ہمے لفظا گوشی کہ یا رب العالمین، من تئی رب ماں، استغفر اللہ، اور تو منی بندہ ئے۔ تو واجہ ای معذور کو گوشتے کہ اخطأ من شدة الفرح، بازیں خوشی ء وجہ چی اشیا غلطی کو۔ نگو واجہ نگو کہ کافرے۔ تو سبحان اللہ، اللہ تبارک و تعالی گیشتر خوش بی انگا بندے آئی بارگاہ توبہ و استغفار بکنت، وہدے کہ آئی گوما انگا گناہ بی، کہ نئی دستا غلطی بی۔ تو اے بہرحال مئے مرچگیں موضوع توبہ ء لہتے فضائلانی بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں توبہ و استغفار کنگے توفیقا بدیات کہ ما اللہ بارگاہ توبہ و استغفار بکنیں۔ آمین یا رب العالمین۔ و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیقا بدیات۔ آمین یا رب العالمین۔ والله تعالى أعلى وأعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.